پرو، ڇا ڳالهه آهي؟ تنهنجي هٿ ۾ ڪهاڙي؟ سائڻ، اهو توهان جو حڪم آهي. ڪهڙو حڪم؟ سائڻ، سڄي ڳوٺ ۾ اهو هل هلي رهيو آهي ته سالار خان هارين کان زمينون کسي پيو. ڇا اهو سچ آهي؟ توهان اهو سوچي سگهو ٿا ته مان اهڙي ڪريل حرڪت ڪري سگهان ٿي؟ نه سلطان، نه. خدارا اسان نه ٿا چاهيون ته وڏيري لائق جي پٽ کي اسان وچ ڳوٺ ۾ مٿي ۾ ڌوڙ وجهون. اسان جهيڙو نه ٿا چاهيون سائڻ، پر جيڪڏهن سالار خان اسان کي هروڀرو ڳچيء ۾ پوندو نه ته گهٽ ڪونه ڪنداسين. اسان هاري پنهنجو سر ته ڏئي سگهون ٿا، پر پنهنجو جياپو ڪونه کسائينداسين. پوء سالار مري يا اسان. توهان پريشان نه ٿيو. مان ملڪيت جي وارثياڻي آهيان. زمين منهنجي آهي، سالار جي نه. ٺيڪ آ، پر جيڪڏهن سالار جو ڪو به ماڻهو سائڻ زمين تي آيو نه، اسان ان کي ڪو نه ڇڏينداسين، مارينداسينس. يا وري توهان پنهنجي ڀاء کي سمجهائي ڇڏيو ته آئنده اهڙي غلطي نه ڪري. سائڻ، اسان سر کڻڻ تي دير ئي نه ڪيون سا، پر ڇا ڪيون، توهان جو مرهم ٿو ماري. هون به اسان لوفرن جا پٽڪا لاهيندي دير ئي ناهيون ڪندا. توهان الڪو نه ڪيو، مان ويٺي آهيان نه. پرو ڀاء، اچ. ٿا سلطان ۽ پرو جي ڊپ کان گهر کان نڪري ئي نٿو. ڇو سلطان ۽ پرو ڪو هن ملڪ جا ڪنڌار آهن ڇا جو انهن کان ڊڄي ٿو؟ ڇو ابا ڪنڌار ته آهن نه. ڪوهر وري ڪهڙو ڪنڌار آ جو ائين گهٽين ۾ گهمندا ٿا وتو. تڳي کي هاڻي ڪهلي گهر مان ڪڍوس ٻاهر. ڀائي مون کي لڳي ٿو ته تون به سلطان ۽ پروء جي ڌر آهين تڏهن ته اهڙو ٿي ڳالهائين. ها اهو وري ڇا پيو چوين ورو؟ ڇا ٿيو اٿئي مائي چري ته ناهين؟ مون کي ورو ٿي چئين؟ مون کي وريام خان چيو وريام خان. ها ورو خان مون کي ته اڄ خبر پئي آ ته تنهنجو نالو اهو آهي. ڇڏڙي ڇڏ سڃاڻان توهان کي چڱي طرح چڱا مڙس جيڪي توهين آهيو نه ها. ڏسجانء سلطان خان تنهنجا ڄنڊا به پٽيندو ۽ ڪن به پٽيندئي پوء سڏرائجو وريام خان وريام خان. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.